السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہے ہاں حمید آباد چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، 13 اکتوبر سن 2023۔ ناظرین، تساں تکی سکنے فروٹ نیاں سوزوکی کتنی زیادہ ہے تے نال کھلتیاں۔ سب تو بڑا مسئلہ ناظرین، جس ٹائم کوئی بندہ فروٹ خریدنا، او گڈیاں اپنی سڑکیں پر کھلی کے فروٹ گھننیاں۔ پلس ناظرین، سب تو بڑا مسئلہ جیہڑا، جنہاں بندے دکاناں رکھیاں تے انہاں منی کوئی بندہ اگر کوئی چیز گھننے اچھنا، انہاں منی اتھے گڈی کھلانے جگہ دوبارہ نہیں بچنی۔ ناظرین، تحصیل اسلام گڑھ نے اسسٹنٹ کمشنر جناب سید آفتاب صاحب تقریباً 2 ہفتے پہلے حمید آباد چوک دورہ لایا سی۔ جنہاں بندیاں نی دکاناں اتھے، انہاں گزارش کیتی سی، جناب اتھے سوزوکیاں کھلی جانیاں، بہت زیادہ رش ہو جانا، اساں کی بہت ڈسٹرب کرنیاں۔ جناب انہاں تھانہ چکسواری نے ورکراں کی گزارش کیتی سی کہ جس ٹائم اتھے کوئی سوزوکی کھلاسی، انہیں سخت منع کرو، لیکن اس نا کوئی نوٹس نہیں خاص گھندا۔ میں جناب اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ سید یاسر آفتاب صاحب کی گزارش کرنا کہ انہیں سوزوکی اتھوں کٹایا جائے تاکہ عوامی علاقے سہولت ملے۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا نام ہے جناب نا؟ محمد ظفر۔ کیسی دکان ہے جناب تساں نی؟ مرغے نی۔ اچھا، یہ گل سچی بانی جناب جی، ریڑھیاں لگیاں، سوری جی، سوزوکی لگیاں فروٹیں نیاں، اس نے بارے سو کیا بانے چاہنے ہو؟ بارے ہونی چاہیے، ٹھنڈی ہونی چاہیے۔ جی۔ بارے چلو رستہ ملنا، ساڑی گڈیاں اچھنیاں، کمشنر اچھنا، ساڑے نال گاہک مرغا جو کنے اچھنے، وہ گڈیاں کھلا پلان، موٹرسائیکل کھلا پلان۔ لہذا کہ یہ پیچھے سوزوکی ہے، اتھا کھڑی ہے، گاڑی دکان پر، یہ بھی کیا کچھ چیک ہے۔ یہ سب سوزوکیاں جیہڑیاں نے سب بلدیہ والے۔ تے باقی نے اساں دوستاں دا آخی رہے ہیں کہ مہربانی کرو، ایک سوزوکیاں لے جانا، ساری جگہ یہ پٹاؤ اتھوں۔ چلو، بڑی مہربانی، انشاءاللہ بہتر۔ جتنے سوزوکی کیا ہویا؟ جی، سوزوکی نا ساری تو پٹانی چاہیے۔ کیسی سوزوکی؟ فروٹیں لگی جی؟ سوزوکی، سبزی لگی، جتنی ہے، اتھا جگہ لبنی کونی۔ ساڑے گاہک اتھا اچھنے مرغے لے، مرغا کنے اچھنے جنہاں کوئی موٹرسائیکل کھلا کھلان، گڈیاں کھلا کھلان، ٹھیک ہے، لہذا مہربانی کرن جنہاں انہیں کوئی ٹھیکہ دیا جائے، تے ساری سوزوکیاں کھلان۔ جزاک اللہ، انشاءاللہ بہتر ہوسی۔ مہربانی کرن جنہاں۔